اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشاءالله. یعنی باورمند این هجا و برومت خدای دلوان سیستم که وصا خوش نصیب مکریه که بنگه هاوی لسر عدالتیه، لسر خوشیتیه، لسر اوینتی و محبتیه که اوجی سیستم زکاتیه. لگور اسلام پیروز گر سازمان زکات در باز جیان ببه دنابرا چند سالان دا کس نامینه فقیر، هر کس زنگین ببه. لگور لیکولینا کوهاتیه کرن لگور ویدمه ها ساله در دور 15 تریلیون زکات چه دبه. اف جی هجماره کی نه هنده که گر اف به اوایه که عادلانه وره بلاف کرن نابرا فقیران دا دنابرا چند سالان دا کس نامینه فقیر، هر کس زنگین به. لارا لگور اسلام زکات حتی ساله کی نایدان لگور کو دولمند ببه کو بکار به ایدی خواه خودید که محتاج زکات نبه پی اوی تیتدان جرا. اوه ها راستی ها بنگه ها اسلامیه ایرو دیجیانی داتنه او تشتکی دنه لیم هیویدارنج رب عالمی که روژه کی زیترین در باز جیانی ببه. سیده بدیو زمان هزار رحمه خدا لیبه پر هیویداره و هیوی جیدتا من دبیجه هیویدار بن ده پیشرو جیدا دنگ هری بلندر ببه دنگ اسلامی و ام وصا هیویدارن ام وصا باورنجی لورا مروواهی کتن نوا چامه را کی دا نکارن درکبنی دی خلاصی تنه دی اسلام راستین دایه نه دی اسلام آن مسلمان سخت کار دایه دی اسلام آن دانی نه دی اسلام قرآن دایه و ام سیستم اسلامی سازمان اسلامی دما که ام دنه بر قانون بشری زاگونین کمروان چکرنه و که کاپیتالیست و سوسیالیزمی اسلام یا هری پیروزه یا هری خوشه میناک ده کاپیتالیست دا دولمند هر دولمندتر دبن هر خورتر دبن فقیر جی هی بلنگاستر دبن و تینه پرچخاندن. ده سازمان سوسیالیزم دا جی فقیر بله تینه را کرن اما دولمند زنگین تینه پرچخاندن. چما لورا او سیستم فقیر و زنگینان تخته وکا هفت بجه هون همی شریکی هفت بی مالی دا مالی زنگینان تو نهده بجه زنگین نکارن ببنه خودیه تو مالی تو کدو امکی او کدو امک آکوب سالان دانه کی سواند چه لی اسلام ها پیروز شد که بجه گلی دولمدان مون خودیه مالی خوانه او کدو امک آوه یا ویا کس نکاره جوا بستینه حقی کسی تو نبستینه لی تفج یا ونینه دمال ودا دسروت ودا حقی فقیر و بلنگازان هست بوی اوی هم فقیر تینه را کرن و هم زنگین جی زنگین تر دبن. سیستم هری خوشی اوه سیستم هری پیروز جی اوه یه گریدای عدالت جی اوه یه وجدان و مرحمت جی اوه. اجا گر بگوتن که او راستی هانی دجیان و مسلمان دا چی بیه آنه بله بگومان چی بیه هندک جیوه چی بیه میناک دم حضرت دم امریکار عبدالعزیز دا هزار رحمه خدا لیبه ده دماوی دا کسی که زکات لی بچه نمایه جبر که به اوه که راستی سیستم زکات هاتیه بلاو کرن هاتیه کم کرن لفقیران هاتیه پاروه کرن کس نمایه فقیر. خدای دلوان دو قرآن پیروز دا که زکات لکید چه و حقی کیه به اوه که اشکره نشانه نده که او بمده تزانین. استعیذ بالله ده سوره توبه آیت 60 دا خدای تعالی وها راوی مده که بسم الله الرحمن الرحيم إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل صدق الله العظيم. إنما الصدقات هنگا صدقات يعني هنگا زكاة كواجبا او إنا جبونا حسرية يعني تاني جوان رادبه ما في كسي تنه كو جوان صنفا نبه داخازيا زكاة بكن هنگا زكاة كواجبا فرز داينا وانجبونا كينا او
للفقراء جبونا فقیرانه. فقیر کیه گری باورمندان؟ فقیر او کسه کو مالی وی و یا کدو خبات وی احتیاجی وی پیک ناینه. میناک ام ببیجن لگور مهانه ام حسابی کن مهیدا جرا 10 میلیارد لازمه لحاتنا گلی راوی بنی پینجان دایه بیوه که 4 میلیارد آن 3 میلیارد جرا دیدن. اف کسا بوی رنگی زکات درست جرا وردان و هبونا خانیوی آن عربه ویش فقیرتی تانجی در ناخینه چما لارا عربه و خانی ویدنی بین احتیاجی ضروری. والمساکین و زکات واجبش بونه مسکینانه. مسکین کینه گری باورمندان مسکین جی او کسه که مالی وی و یا کسب و احتیاجی وی پیک دینه لب تمامی تیره ناکه. مثلا مهی جرا 10 میلیارد لازمه لی سردستی نیوی جراته بیا کش 6 میلیارد 7 میلیارد 8 میلیارد جراته یعنی احتیاجی وی پیک دینه لی تیره ناکه. والعاملین علیها زکات جبونا وان کسی که لسر زکات کار دکن کارمند زکات اینه معمور زکات اینه کمی هف دکن بلاف دکن اف کسی بوی رنگی که مشغول وی کاره نه زکات لوان جیدشه لارا او بلاف کرنا زکات دا مشغولن کاره که دن اینه کارم بکن لگور اسلامی هر کس نکاره زکات آخوا بده دوی کارمند این زکات معمول این زکات وان زکات من کمی هف بکن گازی فقیر و فقرای لوی بکن و لگور احتیاجی اون بلاف بکن دا کش فقیرتی رزگار ببن درک ببن. والمؤلفة قلوبهم و زکات جبونا وان کسین که نو بین مسلمان نو بین باورمند لهش دلوان تام گرم نبیه درسته که زکات جوانا وردان حقیوان جوانا بیتدان دا که دلوان به اسلام گرم ببه دا که بزامه که سیستم اسلامی سیستم نکیچخوا خوشه سیستم آلی کاریه سیستم را کرنه سیستم مرحمت و شفقته و فر رقاب زکات جبونا وان کولین وان عبدین کو پیمانا آزادی به سید خواه را چه کرنه یعنی کجرته گوتن عبد مکاتب یعنی پیمانا کو آزاد ببین چه کرنه اسلام دا درست زکات جوان را وردان دا کو بکار بن آزاد ببین یعنی اسلام نکو کولتی دخوازه اسلام او کسی کو کولنن دخوازه وانش کولتی رزگار بکه آزاد بکه میل اسلامی بال آزاد کرنه ده. والغارمین و زکات جبونا دیندارانه کسی که دیندار بن زکات جبونا وان جیته دادن. دیندار جی 3 قسم گلی باورمندان یک دین کریه جبو که فتنه و بلا و مصیبت بطافینه یعنی همیشه دنابرا دو قبیلان دا آن دو مالباتان دا آگیر فتنه گش بویده نخوشی مزن چه به جامعه رکجی راد بر دین دیگه بجا بلا او نخوشی بطافه چون گش بیه امجی کسی که خدا محافظه که هاتیه کشتن کی جوی کشتیه نکفشه امینا که ندیاره که قاتلی کجریوی کیه کتنه پیسی را هف ده آگر گش ببه جامعه را که خیرخوازی دلخوازی دخوازه و آگری بطافینه ده بجا از حق خوینا کشتیه بدم دا کو او بلا بطفه اف کسا بوی رنگی کوکره به قاس کوکریه دین دایه او قاس درسته که زکات جرا وردان. قسمه که جی دین کریه قسمه که دین داران جی دین کریه جبو تشته که حلال چش نفس خوارا چش کفلت خوارا جمالبات خوارا آیلا خوارا چش مصلحته که عمومی را یعنی فایده که عمومی را گشتی را وکی چکرنا جامعه وکانیا و ریان و تشتین که فایده عمومی تیده نتشه که وصا چکریه و غیر وان جبوناوی دین کریه اف جامعه را بوی رنگی جی جبونا که فایده عمومی تشه که کتیه بنی دینان دا جبوناوی قاسی وی درسته که زکات جرا وردان.
قسم سیامین یه دیندار او کو دین کریش بنا بیا کفیل یکی، یعنی بیا کفیل یکی اوی خواه دیندار حقی خواه ندایه آن تنگاسیوی هبیه آن سالم نبیه کاچه آن بیه بسبب اکی و تیگریدان اف جامعه را هاجیش مجبوری خواه رابیه پیدا کریه دین کریه دا کو دینی وی جامعه را بده لگور وی دینه درسته کو زکات جرا وردان دا کجوی تنگاسی خلاص ببه و فی سبیل الله و زکات جبونا وان کسی که دریا خدا دا جهاد دیکن، جبونا که عدالت الهی حکم خدا در باز جیان ببن جهاد دیکن، جبونا عدالت دیکن، جبونا آشتی و براتی دیکن، نه کل سر ناوی دینی، نه سر ناوی جهاد انسان هم کجن سر انسان هم جه دیکن بوی ناوی تشه خراب دیکن، نه او نه جهاده، جهاد اون که داخازیا حکم خدا دیکن سر روی زمین و داخازی خواشیتیه آشیتیه براتیه دیکن خوازم لگور حکم خدا حکم وردان و هر کس بگهشت حق خواه هر کس بگهشت معافی خواه آن او کسی که در ریا خوده دا علم دخوینن شبونا خدمت اسلامی بکن خدمت مروایی بکن خدمت عدالت و آشیتی و اکویه بکن شبونا آن کسان جید درسته زکات وردان گر فقیر بن محتاج بن او خبات آوان او اشتغال آوان به علمی آن به جهاده که آن جکار و خباته بکه و ابن السبیل و یک جی ریوی یعنی زکات جبونا ریوی آنش کسی که هم ببیجن درکتیه ری و ری دا ما حیری بله دبا دوالاتی دا مالی پر بله در ریویتی دا ما حیری امکانی که به دست خواه جبه خطونه حتی که بگه تجیه خواه درسته که جرا اوقات زکات وردان بله گلی باورمندان به قرطایی او اصناف صنف که زکات لون شب 8 صنف گل نرد به اواکی بچاوکی وجدانی بچاوکی انصافی لوان حقیقتا بنیرد مرد بینه که اسلام چقدر دین خوشیتیه چقدر دین آشیتیه چقدر دین براتیه و دین که نبرد جواکان دا کسان دا نتوان دا اوینتی محبت بکواره لارا او جواکا که به هف زنگین ببین به هف پیش بکردن به هف را ببین ایدید نوان دا نخوشی چنا به حس کرن چید به گلی باورمندان دا خوازی خداش معوه که ام خوشتی چیکن لیسا حیف مخابن اب راستی دجیان مسلمان دا تنه ام هیوی دارن ام بزانن که اسلام اوه بلمج اسلامی سار نبن ام بزانن زاگون اسلامی یا قرآن اوه ام تماشی مسلمان سختکار و دز نکن ام تماشی اسلامی بکن تماشی قرآنی بکن بلا دل ما به اسلامی گرم به نه بوانا ام لوانا بنیروان انسان دروکر و سختکار و سرناوی دینی که خبر جدیدن معرف جنتشان سارده به خدای دلوان حس کرنا خواه پیغمبری خواه حس کرنا دین پیروز و حس کرنا وان حقیقتان و زانین وان حقیقتان نصیب ما بکه مجری حق جدانه که امانت خدا بن بمینند خیر و خوشیده